فابريكا مكناوري قلب انسات لملم بارو بسنكي درقي نزقاطم حصرت قلب انسات غزياو فتحن من داي لعلي فرق مليون برزواغو 100 كونتال فروسكا نحرستوت وردا راي عزبو نبرتي طابيا هوردا دغف غيرو سنت قلب انسات فطيرو زلو حدغا باغا نمكلخال تكالات غبرت سناي زغبرو دغف تطناخيرو بمقصال حفت انساناي مدحان سراح زغبا طمتك وهابلو اتم حرستوت يصوعو حزما يوصلنا لنا كاين حتت منغستنا يحمد الله فلط لنا هنا زيد زلاقن غورو امصاين غورو لذا ابز حزي كافتي دملخوتا كالسو هافتي اساسو فركسا يكون خالق اللوات نهنا هنا غصهم نرينا دولهم دمصاهم غن والاتي حاجز دهبنا يوحنس نفولطينا جون ابزي باروكا ودنهيو سلازي دزي بشم حزبين طايا هوردان عوي مسغنانا نقرولو سلازم حمود ولو سو هافت دنهو دزي حزبزي بس حلي صاوعت تقبروا لنا صاوعتنا نقرب اذا حمزي دبل سرح زي ايفلينا طرح زي درق زي دي ገንዘብ ተይኾነይለ ሰብለ ኣብ ጥቃ ገንዘብ ይኑ የላ ይሽተዓድ ዓደ ሓደ ሰብ የላ ሕዚ بግልጽ ድምዝራብ ትልቃሕ ይልኻለ መለቅሕ የለይ ትስደት ይልኻለ መሰደት የለይ دوعنا يتسفى بتعمي تحقسوا الناس هزبزي نتوركي عيناتكم دروكم يصوا عدلي كود جددا دما غير قرايانا حنت قنطبطاب ددخما انهباي غير دغونو خوينو احنا تسفاننا عوي تسفا التحواري كيد سرح لمعات هافت انساب بيت صحفت زفر قطا وردا راي عزبو ايته عصايايو كابستفلالي لغست كالات انسات مدحان زوهاب زلو زتمطاطن قلب عرسو زخاله ساينساوي طاقما سلازلو سميا تعودي بموداد يسرحلو يبلو ميت دخونا قلب مصنيوا زن قلب زين لتمطاطن قلبين فروسكا طرح يخونه مات فروسكا مالت تحسري እዚ ግን ምጥን ቀለብ ማለት ምጥን ቀለብ ማለት ፕሮቲን ለነው ካርቦሃይድሬት ልባሃል ለነው ላብ ሳይንስ ማለት ዝሮ ሳይንስ ስለለይብል ሁሉ አማሉ ለሐዘ ማለት ሁሉ አማሉ ሃምፕላምፕሌት ለሐዘ ነገር ለለ ተለብልኻ ህንደፍደፍ ካክተወልዑ ተለኻ ይጎዲ ማለት ዋና ማሕዳሪ ወረዳ ራይ ዓዘቦ አይተ ተስፋይ ተፈሪ እታ ጋጢም ዘሎ ድርቂ አበ ሰብን እንስሳትን ዘስዕቦ ሓደጋ ከመይ ምክልኻል ይካል አበ ዝብል በብደረጁ ምርዳእ ከም ዝተገበረሉን በፋብሪካ መቀናበሪ ቀለብ እንስሳት ለምለም ባሮ ተገይሩ ዘሎ ደገፍ አካልቶም ዝተቀመጡ መፍትሕታት እይሎም ባዕሉ ተሓረስታይውን ካልኦት መንግስታዊ አካላት زي منغستاو اكلات حاجاجنا زدر غزي كنوصو كنخلنا دبل املو مردا بصحنانا مالتي او غدن هزو خوينوم كنحجزينا كندغفينا او ጭንቅ ጊዜ او ጸባ ጊዜ መስዝብና ኮይና ክንወጽና ድብሉ ዚኦም ክበራታቱ ዕድግቦም ክምስጎን ድቦም ስለሆነ ማለቲ ተዘዋት ወረዳውን ኣብዘን ሃምዚኦም ዶል ሰብ ሃፍታት ላኸደ ዚያ ጸጉምና ነው ዚያ حግዙልና ላበለት ናይ መርሕነት ናይ ምትሕዋር ግደው ዚያ ይሰርሕሎ ማለቲ ዋና ማሕዳሪ ዘዋደው ትግራይ አይተ ዝናው ገረመድን ኣብታ ዞባ ካብ ዘለዋ ወረዳታት ኣብ ወረዳታት ራያ ላማጣ ራያ ጨርጨር ራያ ዓዘቦን ክፍእ ዝበለ ሓደጋ ድርቂ ኣጋጢሙ ከም ዘሎን እዚ ዘስዕቦ ሓደጋ ንምክልኻል ድማ ደገፍ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ከም ዝጠልብ ሓቢሮም እዚ ድርቂ እዚ ካብ በዓልና ካብ ምትሕጋዝ ወጻይ ብኻሊ መልክዑ ንሰጉራ ይንኸሊ ኣብ ጎንና ብዙሓት ጸጋታት እንሆው ዞም ኣብ ጎንና ድንሆው ጸጋታት ኢና ክንጥቀመሎም ድግበአና ማለት እዩ ከም ህዝቢ ዓርስ በዓርስና ና ምትሕጋዝ ዓውይ ባህል ነና እዚ ባህል እዚ ከዝለ ኣቀጽልና ኣጠናኽርና ኢና ዝድርቅ እዚ ክንሓልፎ ንኽእል ማለት እዩ መሬት ወስዶም ኣብ ልምዓት ድንሆው ሰብ ሃፍቲ ለክሕግዙ ምስኣታቶም ና ምትእሳር ስራሕ ንሰርሕ ብቀንዱ ግን ኣብ ራያ ከፍቲ ልክዕ ሰብ ጥራሕ ከይኾናስ ካውድ ላዕለን ድራያ ስለዚ ሓና ከም መንግስት ንገብረን ነገር ክንገብር ኢና ከም ዶልኹ مستم سب هافته تأساسرنا يكون منجس لبوعلو كوميتي تايشو توسنا بجت لبجتو إذن همز لما عند درقناين تجرد دتن دارفعة دتن كنقص قص عليه إلى كفتي دعاتن إجر مدخل دخون كم منجس حاجز كنجبرينا مالتي